مولا ڪيا احسان ٿي، هي خوش نصيبي تنهنجي آ، مولا ڪيا احسان ٿي، هي خوش نصيبي تنهنجي آ، مولا ڪيا احسان ٿي. مان هڪ نعت جي لاء گذارش ڪندم حافظ عبدالڪريم صاحب کي اهي جماعت جي سامهون نعت پڙهن ۽ سهنجن جي گذارش ۾ سائين مهمان خصوصي سائين شاهه صاحب جي خدمت ۾ گذارش آ مهرباني فرمائي اسٽيج تي تشريف فرما ٿين حافظ عبدالڪريم صاحب مولود شريف ٻڌائين. درود شريف. بسم الله الرحمٰن الرحيم شروع الله جي نالي سان جيڪو پوري روء زمين جو مالڪ ۽ خالق ۽ روزي ۽ رزق ڏيندڙ آهي. ڪجهه سوچ ته ڪر انسان نه بن نادان. نعره تڪبير نعره تڪبير حضرت سائين سيد محمد اسماعيل شاهه صاحب ڪاظمي حضرت سائين سيد محمد اسماعيل شاهه صاحب ڪاظمي علماء حق علماء ديوبند جمعيت علماء اسلام نعره تڪبير. ڪجهه سوچ ته ڪر انسان نه بن نادان ڪيون رب ڪو ڀول گئي ڪيون رب ڪو ڀول گئي دنيا ۾ آئي هو مرنا ضرور آ واپس رب ڪي چلنا ضرور دنيا ۾ آئي هو مرنا ضرور آ واپس رب ڪي چلنا ضرور يهان بن ڪي آئي هو مهمان ڪيون رب ڪو ڀول گئي ڪيون رب ڪو ڀول گئي ڪجهه سوچ ته ڪر انسان نه بن نادان ڪيون رب ڪو ڀول گئي ڪيون رب ڪو ڀول گئي جس ني ڪيا هي تجهه ڪو پيدا وهي هي تجهه ڪو رزق ڀي ديتا جس ني ڪيا هي تجهه ڪو پيدا وهي هي تجهه ڪو رزق ڀي ديتا ڦر بندا هي ڪيون نافرمان ڪيون رب ڪو ڀول گئي ڪيون رب ڪو ڀول گئي ڪجهه سوچ ته ڪر انسان نه بن نادان ڪيون رب ڪو ڀول گئي ڪيون رب ڪو ڀول گئي جس ڪي حڪم سي چاند يه تاري چلتي هي سورج اور سياري جس ڪي حڪم سي چاند يه تاري چلتي هي سورج اور سياري آگي محشر ڪا ميدان ڪيون رب ڪو ڀول گئي ڪيون رب ڪو ڀول گئي حبيب گرگز سر ڪو جهڪا لو يهين پي اپني رب ڪو منا لو حبيب گرگز سر ڪو جهڪا لو يهين پي اپني رب ڪو منا لو ڪر لو توبه ڇٽيگي جان ڪيون رب ڪو ڀول گئي ڪيون رب ڪو ڀول گئي. هي هئي آ حافظ عبدالڪريم صاحب جنهن توهان اسان کي نعت ٻڌائي ۽ هاڻي سائين جن جي فرزند محترم جناب سيد ذوالقرنين شاهه صاحب هڪ نعت ٻڌائيندو انهي کان بعد سائين جن جو بيان شروع ٿي ويندو انشاء الله. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. मोहतरम भाई मोहम्मद अब्दुल्ला साहेब, हाजी दोस्त मोहम्मद साहेब, आप ऊपर आ जाएं, दो बंदे जगह है, आ वञो सब। बेटा इन छोटे सारे बच्चों को नीचे उतार दो। बेटा इतनी जगह दे दो, शाबाश। आप खुद भी जरा पीछे, इधर मेरे साथ, बस मेरे साथ ही बैठो, जगह तशरीफ। हाजी दोस्त मोहम्मद साहब, शुक्र। थोड़ा पीछे कोने में जगह लें आप इन बच्चों को। हाँ ठीक ठीक, बुजुर्गों पर बैठे। मोहतरम दोस्तों, ए चंद मिनट दी धुप दी वजह करके अगर आप पीछा बांधे हैं, तकरीर दा पूरा पूरा फ़ायदा नहीं मिलना। तुसां हर मेहमान दी कदर करेंदे हो, तुहाडा मेहमान सैयद फ़कीर कुरान समझावणे। बड़े हजरात ए सफ़ेद पगड़ी दाढ़ी वाले बुजुर्ग उठ के अगा तशरीफ़ कहना हो, आपा चंद मिनट मिल के बहूँ ताकि कुरान समझ आवे। मेरी गाल दी लाज रखो, उठ के आ वञो। जज़ाकल्लाह जज़ाकल्लाह, शुक्र। हाजी साहब तुसां थोड़े जे करीब, मेहरबानी। हाजी साहब शुक्र शुक्र, मेरी नज़र तुम्हारी तरफ है। टोपी वाले भाई और करीब, जज़ाकल्लाह जज़ाकल्लाह। मजमे दी शक्ल बनाओ ज़रा, आबाद रहो। अल्लाहु अकबर, जज़ाकल्लाह। मैं उम्मीद रखता कि चंद मिनट नज़रां विच नज़रां मिला के बयान और कुरान समझ सो इंशाअल्लाह। सराइकी समझते हो? मैं सराइकी बोल दिया, समझते हो? माशाअल्लाह। मेरे नाल बोले सो तो मैं समझ सा के समझते हो। मेरे हाजी साहब सफ़ेद पगड़ी वाले थोड़े जे तुसां करीब, ए टोपी वाला बच्चा उठ के अगा में, शाबाश शाबाश। हाजी साहब दुआई मिलदे न फ़कीरां दी महफिल च। अल्लाह तो को सुखी सेहत देवन, कहीं दा मोहताज ना करे। सैयद ज़ुल्करनैन एक नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप दरूद शरीफ पढ़िए। दुरूद पाक पढ़िए। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना मौलाना मुहम्मद। एक कलाम सराइकी ज़ुबान विच बहुत खूबसूरत अशार, जड़ा कोई शेर समझ आवे, पसंद आवे, अच्छा लगे तो क्या आखसो? सुभान अल्लाह। ज़रा एक मरतबा आखो चा सुभान अल्लाह। तवज्जो फरमेसो। खुदा ने जगते नहीं बढ़ाया, मेरे नबी दी मिसाल कोई। खुदा ने जगते नहीं बनाया, मेरे नबी दी मिसाल कोई। खुदा ने जगते नहीं बनाया, मेरे नबी दी मिसाल कोई। ना उस तू वधिया किसे दी सीरत, ना उस तो सोहना जमाल कोई। ना उस तो वधिया किसे दी सीरत, ना उस तो सोहना जमाल कोई। खुदा ने जगते नहीं बनाया, मेरे नबी दी मिसाल कोई। सजा के महफिल फरिश्तियां दी, खुदा भी जिस ते दुरूद भेजे। सजा के महफिल फरिश्तियां दी, खुदा भी जिस ते दुरूद भेजे। हुज़ूर दाए कमाल रुतबा हुज़ूर दाए नहीं है जिसनो सवाल कोई कमाल रुतबा हुज़ूर दाए नहीं है जिसनो सवाल कोई खुदा ने जगते नहीं बनाया मेरे नबी दी मिसाल कोई मकाम आले नबी दा हज़रत हुसैन ने सर कटा के दसिया मकाम आले नबी दा हज़रत हुसैन ने सर कटा के दसिया गवाही देंदी है करबला में नबी दे वर्गी ना आल कोई गवाही देंदी है करबला में नबी दे वर्गी ना आल कोई दुखी दिलानो करार वंडे और रहमतां बेशुमार वंडे दुखी दिलानो करार वंडे और रहमतां बेशुमार वंडे नसीब बिगड़े सवार देंदा करे जे साहिल सवाल कोई नसीब बिगड़े सवार देंदा करे जे साहिल सवाल कोई खुदा ने जगते नहीं बढ़ाया मेरे नबी दी मिसाल कोई न उस तो वधिया किसे दी सूरत न उस तो सोहना जमाल कोई खुदा दे दीन नो दुनिया ते चमकाया सहाबा ने सहाबा दी शान दो अशार थी वञनि ज़रा आखो चा सुभान अल्लाह। जरा को जुमला जो शेर अच्छा लगसी पसंद आसी आखो सुभान अल्लाह। खुदा दे दीन नु दुनिया ते चमकाया सहाबा ने खुदा दे दीन नु दुनिया ते चमकाया सहाबा ने लखा भुलिया ते भटका नु राह लाया सहाबा ने खुदा दे दीन नु दुनिया ते चमकाया सहाबा ने लखा भुलिया ते भटका नु राह लाया सहाबा ने खुदा दे दीन नु दुनिया लहू मक्के दे बाजारा दे विच चलदा रहा कहंदा बदन बखदे अंगारा दे उते जलदा रहा कहंदा ओ केड़ा भार हा जेड़ा नहीं चाया सहाबा ने ओ केड़ा भार हा जे सुभान अल्लाह। छोटा जेब वाला रुमाल कहीं साथी को होवे छोटा जेबी रुमाल माइक वास्ते जरूरत है कहीं को होवे थोड़ी देर वास्ते देवे सो। अल्हम्दुलिल्लाह। توهان اسان جي انتظار جون گهڙيون ختم ٿيون. سائين جن اسٽيج تي جلوه افروز آهن ۽ اسان جو اهو معمول آهي، رواج آهي، پنهنجي معزز مهمان کي اسان تحفا پيش ڪندا رهندا آهيون. اسان جو ڳوٺ ٻوري جو جلسو هجي يا هن ڳوٺ جو جلسو هجي، سنڌ جا ماڻهو هونء به سخي هوندا آهن، مهمان نواز ۽ پنهنجي مهمانن جو احترام ڪندا آهن. اسان پنهنجي سنڌ جي روايت کي قائم رکندي حضرت سائين جن جي خدمت ۾ تحفا پيش ڪيون ٿا. انهي جي لاء سڀ کان پهرين اڄ جي انهي جلسي ۽ پروگرام جي ميزبان ڄام رحمت الله خان، حضرت سائين قاري سيد محمد اسماعيل شاهه صاحب ڪاظمي کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ڄام رحمت الله خان جيڪي اڄ جي جلسي جا ميزبان آهن، حضرت سائين قاري سيد محمد اسماعيل شاهه صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن ۽ حضرت سائين سيد ذوالقرنين شاهه صاحب کي به هار جو تحفو پيش ڪندا. انهي کان بعد ۾ ڄام عصمت الله، ڄام عصمت الله خان حضرت سائين ڪاظمي صاحب کي هار جو تحفو پيش ڪندا. ڄام عصمت الله خان سائين ڪاظمي صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. فوجي ڄام چنيسر خان، فوجي صاحب ڄام چنيسر خان حضرت سائين سيد قاري محمد اسماعيل شاهه صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ڄام نعمت الله سولنگي حضرت سائين جن کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ڄام نعمت الله خان سولنگي، ٺيڪيدار ڄام شهزادو خان حضرت سائين سيد قاري محمد اسماعيل شاهه صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ٺيڪيدار ڄام شهزادو خان. ماشاء الله. حاجي تاج محمد حضرت سائين ڪاظمي صاحب کي سنڌ جي ثقافت سنڌي اجرڪ جو تحفو پيش ڪري رهيا آهن. حاجي تاج محمد خان حضرت سائين شاهه صاحب کي سنڌي اجرڪ سنڌ جي ثقافت تحفو پيش ڪري رهيا آهن. حاجي شفاء الله خان، حاجي شفاء الله خان سولنگي سائين جن جي خدمت ۾ هار جو تحفو پيش ڪري رهيا آهن، سائين کي هار پهرائي رهيا آهن. اسان جو معزز مهمان ڪشمور کان آيل رئيس شبير احمد خان. ڪشمور کان آيل اسان جو معزز مهمان جيڪي اسان جي هر جلسي ۾ مهرباني ڪندا آهن تشريف فرما ٿيندا آهن رئيس شبير احمد خان ڪشمور کان آيل اسان جو معزز مهمان حضرت سائين قاري سيد محمد اسماعيل شاهه صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن ۽ حضرت سائين ذوالقرنين شاهه صاحب کي به هار جو تحفو پيش ڪري رهيا آهن. امتياز احمد، امتياز احمد ولد رئيس شبير احمد سائين جن کي هار پارائي رهيا آهن ۽ حضرت سائين سيد ذوالقرنين شاهه صاحب کي به هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ڄام معشوق علي، ڄام معشوق علي حضرت سائين سيد قاري محمد اسماعيل شاهه صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ڄام قربان علي عرف ديوانو خان، ڄام قربان علي عرف ديوانو خان حضرت سائين ڪاظمي صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ماشاءالله. ڄام اشفاق احمد، ڄام اشفاق احمد حضرت سائين جن کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ڄام خادم حسين خان، ڄام خادم حسين خان حضرت سائين سيد قاري محمد اسماعيل شاهه صاحب کي هار جو تحفو پيش ڪري رهيا آهن. ماشاءالله. سائين جن جي وڏي مهرباني آ اسان جي انهي پروگرام ۾ اچڻ تي مان سائين جن جو ٿورائتو آهيان ۽ شڪريو ادا ڪيان ٿو سائين جن اسان وٽ ڳوٺ ٻوڙي ۾ تشريف فرما ٿيندا آهن هن سال اسان رابطو ڪيو سائين جن جو آپريشن ٿيل هيو انهي موقعي سو انشاء الله آئنده سال ٻوڙي جو پروگرام به ساڳي طرح شان شوڪت سان ٿيندو. ۽ سائين جن جا اسان مشڪور آهيون اسان جي پروگرام کي سجائيندا آهن اسان جي محفل کي رونق بخشيندا آهن ۽ جماعت جيڪا پري پري کان آئي آ اسان جي انهي شهداء اسلام ڪانفرنس ۾ شريڪ ٿي آهي الله سائين توهان کي به قدم قدم تي رحمتان ۽ برڪتان اجر ۽ ثواب عطا فرمائي آمين. ۽ سائين جن جي خدمت ۾ مان گذارش ڪندم جيئن توهان اسان جي جلسن ۾ اسان جي عرض کي سامهون رکندي پنهنجي پياري ٻولي سريڪي جي اندر کلي ڪري بيان ٻڌائيندا آهيو جيئن ڳوٺ ٻوڙي ۾ اسان ٻه جلسا ڪرايا ۽ سائين جن اهل بيت رسول ۽ امام حسين سائين جي شان ۾ اسان کي ٻه اڍائي گهنٽا تفصيلي خطاب ٻڌايو هيو وري اسان نبي پاڪ صلي الله عليه وسلم جي ولادت باسعادت جو پروگرام ڪرايو هيو، سائين جن دل کولي يادگار بيان اتي فرمايو هيو، اهڙي طرح سائين جن جي خدمت ۾ گذارش آهي، اڄ جي جلسي جو عنوان آهي شان اهل بيت رسول ۽ شهادت حضرت سيدنا امير حمزه رضي الله تعالٰي عنه، شان اهل بيت رسول ۽ شهادت حضرت سيدنا امير حمزه رضي الله تعالٰي عنه جي عنوان سان. سائين جن کلي ڪري پنهنجي پياري زبان سرائيڪي زبان ۾ اسان کي تفصيلي بيان ٻڌائين جنهن علاقي واري واسطي علاقي وارن واسطي هڪ يادگار بيان بڻجي وڃي. نعره تڪبير جماعت بلند آواز سان نعرو بلند ڪيو نعره تڪبير شان رسالت شان صحابه شان آل بيت. جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام قائد ملت اسلاميه مولانا فضل الرحمان حضرت سائين سيد محمد اسماعيل شاهه صاحب ڪاظمي حضرت سائين سيد محمد اسماعيل شاهه صاحب ڪاظمي علماء حق علماء ديوبند نعره تڪبير. هاڻي مان دعوت خطاب ڏيان ٿو. پنهنجي معزز مهمان خطيب عالي شان قاري القرآن فخر سادات حضرت سائين سيد قاري محمد اسماعيل شاهه صاحب کي اهي جماعت سان مخاطب ٿين. ميزبان رحمت الله خان جي طرفان فرمائش آهي ادي خالد محمود حضرت سائين جي استقباليه طور تي نعت بڻائي آهي مولود شريف اعزاز ۽ استقباليه طور تي جيڪي ادو خالد محمود پيش ڪري رهيو آهي. آيو آيو سائين ڪاظمي. الا اڄ اڱڻ واها دلدار. ها دل ٿي باغ بهار خوشيء ۾ ناصر چوي. او مٺو مرشد سچو سيد اڄ آيو آهي. مٺو مرشد سچو سيد اڄ. मुर्शिद सचो सैयद अॼु आयो आहे। कारी मोहम्मद इस्माइल शाह आयो आहे। रब जलसे खे रंग लायो आहे, रब जलसे खे रंग लायो आहे। वरी काज़मी साहब अॼु आयो आहे। मिठो मुर्शिद सचो सैयद अॼु आयो आहे। हिन ॻोठ ते सदा रब जी रहमत वसी पई अदा। हिन ॻोठ ते सदा, हिन ॻोठ ते सदा रब जी रहमत वसी पई अदा। हिन ॻोठ ते सदा रब जी रहमत वसी पई अदा। मिठो मुर्शिद सचो सैयद अॼु आयो आहे। कारी मोहम्मद इस्माइल शाह आयो आहे। रब जलसे खे रंग लायो आहे, रब जलसे खे रंग लायो आहे। कारी मोहम्मद इस्माइल शाह आयो आहे। वरी काज़मी साहब अॼु आयो आहे। तकबीर, नारा तकबीर, जमीयत उलमा इस्लाम, कारी मोहम्मद इस्माइल शाह काज़मी, नारा तकबीर। लगी अंगण बहारी ओ थी वई ख़त्म इंतज़ारी। लगी अंगण बहारी, लगी अंगण बहारी थी वई ख़त्म इंतज़ारी। लगी अंगण बहारी थी वई ख़त्म इंतज़ारी। मिठो मुर्शिद सचो सैयद अॼु आयो आहे। कारी मोहम्मद इस्माइल शाह आयो आहे। वरी काज़मी साहब अॼु आयो आहे। जलसे जो सिंगार हो आयो दिली दिलदार। जलसे जो सिंगार, जलसे जो सिंगार आयो दिली दिलदार। मिठो मुर्शिद सचो सैयद अॼु आयो आहे। वरी काज़मी साहब अॼु आयो आहे। रब जलसे खे रंग लायो आहे। कारी मोहम्मद इस्माइल शाह आयो आहे। प्यारो साईं जो फर्ज़ंद ओ आयो ज़ुल्करनैन सैयद। प्यारो साईं जो फर्ज़ंद, प्यारो साईं जो फर्ज़ंद आयो ज़ुल्करनैन सैयद। प्यारो साईं जो फर्ज़ंद आहे। रब जलसे खे रंग लायो आहे। वरी काज़मी साहब अॼु आयो आहे। मिठो मुर्शिद सचो सैयद अॼु आयो। Are सार ओ कयो सभई दीदार साईं जा परस्तार, साईं जा परस्तार कयो सभई दीदार। मिठो मुर्शिद सचो सैयद अॼु आयो आहे।